بلوچ راجدپتر ءَ نمیران بالاچ گورگیج۔ بالاچ گورگیج، بالاچ بیرگر ءِ نام ءَ ہم زانگ بیت اِنت۔ بالاچ گورگیج دودا حسن گورگیج ءِ کستریں برات بوتگ ءُ نقیب ءُ آیانی ہانزادہ ءِ نوکر بوتگ۔ آئی ءِ نام بندر ءَ چاوش بوتگ۔ دودا حسن ءُ بالاچ ءِ جنگ بیبرک ءَ بوتگ۔ بیبرک بز کٹم ءِ سردار بوتگ۔ اے کٹم انگت ءَ ماں مکران ءِ کلانچ ءَ جاہ مانند اَنت، بلے باز نبشتہ کاراں بیبرک بز ءَ را بلیدئی کٹم ءِ مردمے لکتگ۔ اے بابت ءَ ما رند ءَ گپ کنیں۔ ہیر، اشانی جنگ چہ سمی ءُ گوکانی یا مال ءُ دلوتانی سرا پاد اتکگ۔ اے جنگ ءِ بارہ ءَ شاعرانی پربستگیں شاعرانی وانگ ءَ ہمے مارگ ءُ زانگ بیت کہ اے کردار ءِ مردم مکران ءِ نندوک بوتگ اَنت، پرچا کہ ہمے داستان ءِ شاعرانی توکا ہما جاگہانی نام گرگ بوتگ اَنت، آ درا مکران ءَ اَنت کہ انگت ءَ گوں ہمے نام ءَ زانگ بنت، چوش کہ بیلار، تنک، میر املی بنڈ، کوک ءُ کلانچ، اے دمگ چہ مال ءُ دلوتاں، چرگ ءُ کشار ءَ وتی مٹ وت اَنت۔ دنیا ءِ تہا گوریلا جنگ ءِ بنیاد ایر کنوک بالاچ گورگیج اِنت۔ اے زانگ ءِ واستہ ویڈیو ءَ پورا بچارئے۔ بالاچ ءُ بیبرک ءِ جنگانی دور ءُ باریگ ءَ یا دودا ءِ کش ءَ گیشتریں مردم ہبدمی کرن گوشاں۔ گیشتریں گمان ہم ہمیش اِنت کہ یا شاعری سرشون ءَ چہ ہمے راستی رسیت کہ اے جنگ چہ چاکر ءُ گورامی جنگ ءُ پہ جنگ ءَ رند اَنت یا کمو گیش چہ یک کرنی ءَ رند باں۔ بالاچی شاعری ہیال ءُ ردوم زرتگیں ترکیب ءُ گالبنداں ہم چہ ہمے نشون رسیت کہ بالاچی عہد ءِ شاعری چہ بلوچی بنکی شاعری کہ چاکر ءُ گورامی جنگانی سرا اَنت، بالاچی عہد ءِ شاعری کمے باز رند ءَ نبشتہ کنگ بیتگ اَنت۔ بزاں بالاچ ہما روایت پروش ءُ عہد سازیں شخصیتے بوتگ کہ آئی ءَ بلوچ راجدپتر ءِ تہا راجی روایتاں ہوار وتی عہد ءِ لبزانک ءُ شاعری ءِ سرا ہم وتی اثر دور داتگ اَنت۔ بلوچ ءِ چاگردی زند بہ بیت، راجدپتر بہ بیت کہ بلوچی لبزانک ءُ شاعری چہ بالاچی اثر ءَ نہ رکتگ، پمشکا ما بالاچ ءَ بلوچ راجدپتر ءِ مستریں شخصانی لڑ ءَ ہوار کنیں کہ آیانی تہا میر شیہک، چاکر، حمل کلمتی ءُ میر نصیر خان نوری ءُ دگہ لہتے ہوار اَنت۔ بلے اگاں ما روایت پروشی ءِ برزا بچاریں تہ بالاچ اولی کس اِنت کہ آئی ءَ بلوچ راجدپتر ءِ روایتانی سرا نوکیں روایتے ردوم داتگ، بلوچ جنگی روایت ءُ عہد بدلینتگ۔ اگاں ما اے ہم بگوشیں رد نہ بیں کہ بلوچ راجدپتر، بلوچی روایت ءُ ادب ءُ لبزانک ءِ سرا اینکہ بالاچ ءِ اثر کپتگ اَنت، تہ دگہ کسانے نہ، ادا چہ ما بالاچ ءَ تاریخ ساز، راجدپتر ساز شخصیتے گوشت کنیں۔ ما ہمے گپ ءَ گیشینت کنیں کہ بالاچی عہد چہ چاکر ءُ گورامی عہد ءَ رند بوتگ ءُ رند ءُ لاشار ءِ 30 سالیں جنگانی بابت ءَ گیشتریں مردمانی گمان ہمیش اِنت کہ اے جنگ ءُ پہ جنگ 15می کرن عیسوی ءِ گڈ سرا 16می کرن عیسوی ءِ اول سرا برجم منتگ اَنت۔ ءُ بالاچی عہد ءَ ہم بازیں مردمانی گمان ہمیش اِنت اے ہبدمی کرن عیسوی بیتگ۔ ءُ بالاچ ءِ جنگ ءَ ہوار کردار ٹک ءُ ہما قبائلانی ہنکین ءَ کہ بالاچی جنگی شاعرانی تہا ہمے جاہ ءُ ہنکینانی نام رسیت، چر ایشی ءَ چہ ہمے نشون رسیت کہ بالاچ ءِ عہد چہ رند ءُ لاشار ءِ جنگانی عہد ءَ رندتر بیتگ۔ چیا کہ تاریخ ہمے گوشیت کہ بلوچانی بز قبیلہ چہ چاکر ءِ عہد ءَ رند مزنیں کچے ءَ اتکگ ءُ مکران ءِ ہند کلانچ ءَ جاہ مانند بیتگ اَنت۔ چد ءُ پیش بزانی گیشتریں کچ بلوچستان ءِ ہند بیلہ ءَ جاہ مانند بیتگ اَنت ءُ گیشتریں گمان ہم ہمیش اِنت کہ بالاچی جنگ گوں بزانی گوما بیتگ ءُ اے وہد ءَ بز مکران ءِ ہند کلانچ ءَ جاہ مانند بیتگ اَنت۔ ءُ بالاچ ءُ بیبرک ءِ میان ءَ جنگانی پڑ ہم مکران ءِ ہند کلانچ ءَ ساچی ڈراپ ءِ کش گورا بوتگ اَنت ءُ راستی ہمیش اِنت بالاچ ءِ جنگانی راہ ءُ راہبند گوریلا جنگ بیتگ۔ اے ہند ءِ دمگاں پہ چشیں شپ جنگ یا چاپہ مار جنگ باز جوان اَنت۔ بیبرک بز یک شاعری ءَ ہم ہمے نشون رسیت کہ بالاچی جنگانی پڑ ہمے ہند ءُ دمگ ءَ بیتگ اَنت۔ شاعری اے وڑ ءَ اِنت، بیلار ءَ گہماں گورتگ، کک ءِ دامن ءَ آپ زرتگ۔ کک کلانچ ءِ میتگ ءِ نام اِنت کہ چہ ہر ءِ میتگ ءَ نزیک اِنت۔ اے بازار ءَ روچ مروچی ہم بلوچانی ٹک بز جاہ مانند اَنت ءُ میتگ ءِ نام تاں انگت ءَ ہمیش اِنت۔ بیلار ڈرمپ ءِ دامن ءَ کور ءِ نام اِنت۔ ڈرمپ بزاں کہ کوہ ءِ نام اِنت۔ بلوچانی ٹک بز چوں چہ بیلہ ءَ لڈ ءُ بوج کنگ ءُ مکران ءِ دمگ کلانچ ءَ جاہ مانند بیتگ اَنت۔ تاریخ ہمے گوشیت، اے بابت ءَ گیشتریں گمان ہمیش انت کہ چاکر ءُ گوھرام ءِ 30 سالیں جنگانی سوب ءَ بلوچ پروشت ءُ پروش ءِ شکار بیتگ ءُ بلوچ بازیں ٹک چہ ہند ءَ درکپتگ ءُ سندھ ءُ بلوچستان ءِ ہند ءَ جاہ مانند بیتگ۔ گپ ایش ہم بیت کنت کہ بزانی قبیلہ ہما وہد ءَ چہ بیلہ ءُ سندھ ءِ کش ءُ گور ءِ ہند ءَ درکپان ءُ اتکگ ءُ ماں مکران ءَ جاہ مانند بیتگ انت۔ بلوچانی روایت ءَ ہست انت کہ رند ءُ لاشار ءِ وت ماں وتی جنگ ءَ پد بلوچانی لہتے ٹک چہ آ ہند ءَ شتگ ءُ آباد بیتگ انت ءُ کولواہ ءُ مکران ءِ دگہ ہند ءُ دمگاں جاہ مانند بیتگ انت۔ اے ہند ءَ چد ءُ پیش بلوچ نندوک بیتگ انت۔ بلوچ مزنیں کچے چہ آ ہند ءَ درکپتگ ءُ مکران ءَ جاہ مانند بیتگ انت۔ بلوچانی بز قبیلہ ءِ بابت ءَ اے گپ روایت ہم ہست انت کہ یک مردے ءِ نام بز بیتگ، چریشی ءَ چہ بلوچانی اے قبیلہ ءِ نام بز دئیگ بیتگ۔ یک روایتے ہمیش انت کہ میر بز ڈگار ءِ چک میر علی ءِ برات بیتگ ءُ مزنیں مالدارے بیتگ، چریشی ءَ چہ بلوچانی اے قبیلہ ءَ بز ءِ نام دئیگ بیتگ ءُ بز رند قبیلہ ءِ ٹک انت۔ دگہ یک روایتے چش انت کہ بلوچانی ٹک بزانی بنکی جاہ مانند بلوچستان ءِ دمگ بیلہ بیتگ۔ رند ءَ لڈ ءُ بوج کنان ءُ مزنیں کچے ءَ مکران ءِ دمگ کلانچ ءَ جاہ مانند بیتگ انت۔ تاں روچ مروچی بز کلانچ ءُ بیلہ ءِ لہتے ہند ءَ جاہ مانند انت۔ اے سرجمیں گپ روایت انت وتی جاہ ءَ، بلے بالاچ ءِ جنگ ءُ ہما قبائلانی نام ءَ گرگ بیتگ انت یا ہما ٹکانی مردم کہ اے جنگ ءِ کردار انت۔ اے ٹک کلانچ بلوچستان ءِ تیابی دمگ بل نگور، بیلہ ءُ سندھ ءِ بازیں دمگاں جاہ مانند انت۔ اے سرجمیں روایت یا بالاچ ءِ بابت ءَ شاعراں چہ ہمے نشون رسیت کہ بالاچ ءُ بیبرگ ءِ میانی جنگانی با جنگانی پڑ مکران ءِ تیابی ہند کلانچ ءُ ڈرامپ ءِ کش ءُ گور ءِ دمگاں بیتگ انت۔ بیلہ ءِ دمگ گرماہ پہ میر دودا گورگیج ءِ کوش ءَ لہتے سال ءَ پد بالاچ گوں نقیب ءُ دگہ 10 20 سوئی جنگی ورناہاں ماں مکران ءِ کوہاں جاہ مانند بیت ءُ بزانی سردار بیبرگ ءِ ہلاپ ءَ گوریلا یا شپ جنگی ءَ بندات کنت۔ گوشاں کہ اے جنگ ءَ بز قبیلہ ءِ گیشتریں مردم بالاچ ءِ گنڈلانی دپار باں ءُ بالاچ سدانی حساب ءَ بز ٹک ءِ ورناہاں جنت ءُ کشیت۔ اے گپ ہم رد کنگ نہ بیت کہ مرچی اے ہند ءَ بلوچانی بز قبیلہ ءِ نزوری ءُ کچ ءِ کمی بالاچ ءِ جنگ ءِ سوب بیت کنت۔ بالاچ ءُ بیبرگ ءِ میان ءَ جنگانی پڑ مکران ءِ دمگ کلانچ ءُ مکران ءِ تیابی ہند ءَ بیتگ انت ءُ میر بیبرگ ءِ بز ءِ جنگانی دوران ءَ ہمے ہند ءَ جاہ مانند بیتگ۔ بالاچ ءِ بابت ءَ شاعرے ہست کہ جنگ ءِ بندات بئیگ ءَ چہ پیش بیبرگ ءِ نام ءَ پیگام کنت۔ اے شاعر ءِ تہا ہمے دمگانی نام گرگ بیتگ انت۔ اے شاعر ءِ تہا اتکگیں یک ہندی نام کوک مکران ءِ دمگ کلانچ ءِ میتگ ءِ نام انت ءُ بیلار مکران ءِ کوہ دڑاپ ءِ کش گور ءِ کور ءِ نام انت کہ اے کور ہمے کسانیں میتگ ءِ دامن ءَ انت۔ ایشی ءَ چہ ہمے راستی پدر انت کہ بیبرگ ءُ بالاچی جنگانی پڑ مکران ءِ تیاب دپی ہند دڑاپ ءِ دامن ءَ کلانچ ءِ ہند ءِ دمگ بیتگ انت۔ ہند ءُ جاگہانی ناماں چہ مارا ہمے شون رسیت کہ بیبرگ ءُ بالاچی جنگانی پڑ مکران ءِ تیابی ہند ءُ کلانچ ءَ بیتگ کہ اے ہند ءَ تاں انگت ءَ بز قبیلہ جاہ مانند انت۔ بلے میر دودا گورگیج ءِ بابت ءَ بلوچ ءِ روایت ہمیش انت ءُ شاعری سرشون ءَ چہ ہمے راستی رسیت کہ آ گورگیجانی سردار بوتگ ءُ بلوچستان ءِ دمگ بیلہ ءِ ہند منگہ پیر ءَ جاہ مانند بیتگ۔ اے ہند مرچی باندا منگو پیر ءِ نام ءَ ہم زانگ بیت انت۔ منگہ پیر بلوچستان ءِ کوہن ءُ قدیمی شہر کراچی ءِ نزیک ءَ انت۔ مرچی باندا گوں سندھ ءَ ہوار کنگ بیتگ ءُ کراچی ءِ یک دمگے نام دئیگ بیتگ۔ اے ہندانی تاریخ ءِ تہا بلوچستان ءِ بہر بئیگ ءِ مستریں ثبوت ہمیش انت کہ ادا دودا گورگیج ءِ وڑیں راجی بامردے گوستگ ءُ آئی ءَ پہ میارانی ہاترا بلوچی ربیتانی پدا وتی کسان سالیں جوانیں سر ندر کتگ۔ میر دودا گورگیجانی سردار بیت ءُ سمی نامیں مالداریں شیرزالیں جنوزامے آئی ءِ میار بیت۔ گوشاں کہ دودا نوک سیر بیت، گوں بانور ءَ وش واب بیت۔